Les amis, j'espère que vous allez bien. On se retrouve aujourd'hui pour un nouveau petit vlog. Une journée assez chargée. Alors, comme la date on est le vendredi 4 septembre. 4 septembre. Donc, il y a une journée pleine de rebondissements parce que Inch'Allah, c'est une journée très importante. On a le tout premier shoot de ma marque. Donc on va faire le premier shooting, les premières photos de produits, les premières photos avec les modèles, etc. que j'ai choisi. Les هما des abonnés parce qu'on a vraiment le goal ديالي ou l'objectif ديالي هو كنت باغي نخدم مع مغربيات ومع بنات بلادي et surtout des abonnés parce que c'est grâce à vous que j'en suis là aujourd'hui et que je vais lancer ma marque. Donc c'était important pour moi أنني ندخلهم معايا في هذا le petit projet. Donc il est midi 41 بالضبط. Je viens de manger. يلا تغديت et je vais me préparer pour sortir parce que انا اليوم بزاف ما يدار وعيط لختي باش تعاوني باسكو فريمون خصني شي واحد اللي يعاوني. ميدي لي با لا يلي او ترافاي اي غادي نخرجوا اونصومبل نقضيو كاع هادشي. جيسبر يعجبكم الحال جيسبر يعجبكم هاد البتي فلوغ. غادي ندخلكم ان بو في الكواليس ديال لا بريباراسيون ديال لو شوت ديال ما مارك. بيان سور كاينين سيغتان ديتاي كو مالوغوزمون ما نقدرش نقول لكم ولكن ان شاء الله لا مارك راه ما بقى ليها والو باش تخرج ماكسيموم 1 à 2 semaines. So stay tuned. ان شاء الله اون فوا غيبدا لو لونسمون نقدر نهضر لكم على كاع لي ديتاي اللي مالوغوزمون جو بو با دير دابا. بون انا دابا يلاه ساليت المونتاج تاع واحد لا فيديو راني دخلتها سور يوتيوب بور لا شين دو فلوغ اي غادي نلبس حوايجي ونخرجوا باش نبداو ناتاكيو لا جورني. جو سوي بريت لبس حويجاتي. بدا هذا من الشتا ديالي ديال الميدي. انا هاد الايامات فيكو بدا كيبرد الحال شويه في مونريال كيجيني البرد ما كنمشيش للبلاكاري كنمشي بلاكار ميدي et du coup كنلبس لي غال سي كابوشون كاع سي تروك. Je vais vous montrer l'outfit of the day. Vraiment une tenue super méga basique parce qu'il fait froid, je suis à bras et خاصني نجري de partout. Donc خديت لبست هاد لو كابوشون تاع ليفيس وهو صراحه يونيسكس غير هو هذا ماشي ديالي ديال الميدي. مون ساك ان ليغين و دي بوتس هادوك خديتهم من عند فرنش تاتش في انستغرام من صافي دابا ان ان اي دوزت بهم ليفر ديرني في الثلج اي تو مادو باقيين جدادين. جو لي زادور سي دي بوتس بحال هكا كيعجبوني بزاف. صافي ندير راسي ديالي هنا اي ريدي تو جو. les amis. Alors خليت اختي في سباش كتسمعوني مزيان و با مي خليت اختي في الطوموبيل. دابا غادي نمشي لمون بروميير رونديفو عند ليستيتيسيان باش نصايب الحجبان. عرفتو صافي 2 mois ما درتش لي سورسيل ديالي. راه سي فريمون لا كاتاستروف فيو كو غدا عندي ان شوتينغ امبورطون فاش دوفي لي فير اي دوكو راني غادا دابا نديرهم. هاوا دونك لو افون اي لو ابري اي هوب هانتوما شوفوا الافون ابري كي داير. والله لا صافي فريمون دو بيان. دابا غادي نمشي عند نور راه في الطوموبيل كتسناني اي غادي نمشيو نوتر دوزيام رونديفو د لا جورني. غادي نمشيو نريكوبيريو لي روب بور لو شوت دو دوما عند شاتو باي ناديا. ويلاو معايا. دابا حنا غاديين عند شاتو باي ناديا بور ريكوبيري لي روب بور لو شوتينغ دو دوما. دونك هاهي ديال لا بوتيك حنا وصلنا. ليتس جو. الوغ لي زامي كيما شفتوا اوني شي شاتو د لا ماري باي ناديا. دونك سي لي بريستاتير اللي اختاريت بور لي روب ان شاء الله ديال لو شوت. دونك بور لي بيرسون دو مونريال ولا دو كندا راه هي elle fait tout ce qui est robe de mariée, robe de cocktail et robe de soirée. et اختاريتها هي بالضبط باش نتعامل معها باسكو ديجا elle est marocaine et راكم عارفين بلي انا j'adore mettre en avant des gens qui sont de la même nationalité que moi et tout. et surtout que c'est une pro là ça fait 26 ans qu'elle est dans le métier et que Château by Nadia existe. donc qui de mieux que Madame Nadia pour me conseiller. Elle a les robes les canons ressonnés pour le shoot et pour tout ce qui est accessoires et tout. donc d'abord Madame Nadia qui fort le bureau pour récupérer les robes les khtarit pour moi et pour les modèles les radios qu'on a dit le shoot. aussi غادي نختاروا انا وما sœur ici présente اللي كاينه من ورا la caméra les accessoires qu'on va mettre dans les cheveux etc. j'aimerais bien des petits diadèmes et tout. غادي نشوفوا واش عندها هادشي et غنشوفوا هادشي ensemble. c'est parti. Les robes, les rose gold. J'ai offert les robes. Oui. Top.
rendez-vous, la troisième rendez-vous de la journée. On a récupéré les robes, très bien طونوبيل et tout. D'abord, on est généralement royal. Yalla, قطعنا مع ماما وبابا درنا لهم عفاية فيديو. Maman, papa, si vous regardez ce vlog, bisous. Je sais que vous allez le regarder. دابا بدات كطيح لينا الشتا، je sais pas واش كتبان لكم ou pas. Mais الجو متقلب hyper في مونريال، والله ما كنفهمش. هانتوما الشمس والغيام اون ميم طون والشتا، بريف ما فريمون ما تتفهم والو. مي رحنا دابا في مونرويال، غادي نتمشى شي شويه، غادي نمشي لان دو مي رونديفو، خصني نمشي نديبوزي واحد الوريقات حيت راني هازاهم معايا في التوت باغ. اي جو بونس ابخي غندوزو ناخدو بتيت كلاص، ما تحيت انا اون بون كلاص من شوكولا فافوري ولا لا دي بري، و ابخي نمشيو لدار نور. Troisième rendez-vous de la journée دان. دابا جينا لا دي بري pour prendre une bonne glace. J'adore les glaces ديالهم، ما نكذبش لكم كل يوم من الصباح انا مشهيه لا glace ديالهم. سو يلا معايا. انتوما خليت لكم مش قبيله، هوا مش اخر دابا ما في. tu m'as manqué بنتي اليوم، ما شفتكش كاع النهار، شفتك غير الصباح. ويني les amis. alors كيما شفتوا دخلت للدار، j'ai pris ma douche. المهم صراحه بزاف تاع الوقت داز ما بين قبيله ودابا، المهم قلت شحال انا مدي اون ديبريف لقاش اليوم وصلوني دي échantillons par rapport à mes produits. خصني نختار لو فيني تاع لو باكاجين فينال، دونك اون افي ان ديبريف بقينا كنشوفوا ايتو. المهم راه محطوطين فوق الطبله. بغيت نوريكم صح والله ما كرهتش نوريكم لا فيغيتي، مي بغا صبر والله الا بقى كلكو جور دغيا غادي دوز، غادي نقدر فريمون نبارطاجي معكم كاع الاحساسات باش كنحاج. جو سو كو جو فوزي سولي ولكن بقى قد ما فات فريمون باسكو غدا لو شوت غدا فريمون غادي بحال صافي سا بارتير دو دوما كون فا لونسي، وخا سي با انكور لو كا، ولكن صافي سي بحال وجدنا خص غير لي فوتو يوجدوا بس صافي سافا لو لانسمون ان شاء الله. مي سينو وي اون ا ديبريفي. انا عيطت لماغي، سي ماغي سيمان، سي لا كوافوز ولا مولات لو صالون كي va coiffer غدا لي موديل. اي انا سي لا كوافوز كي ديتيان لو صالون هاوس اوف ارتيست، لو صالون بالمان اللي كاين في لافال. دونك هما ليكيب اللي غادي يكونوا عندنا. دونك غدا في لو شوت غيكونوا اون ايكيب غلام composée de 2 coiffeuses plus une make-up artiste. Une des 2 make-up artistes m'a lâché في اخر الحدا، bon c'est pas grave, mais finalement غتكون غير une make-up artiste. غيكونوا 2 photographes، غيكونوا لي بيرسون غيتكلفوا بلي روب، غنكونوا حنا لي موديل، غيكون ان فيديوست اللي هو عماد اي غيكون مهدي بيان سور بور باش يشوف معايا كاع داكشي. صراحه جو ستريس ما نكذبش لكم، ما بايناش في الكاميرا ولا كاين جو ستريس انورميمون، لاخاطش كيما قلت لكم هاد النهار هذا سافا ماركي لو ديبي ديال نوتر افونتور، ديال لافونتور ديال ما مارك. اي سافا هاد الشوتينغ بحال غيعطيها شويه تاع الحياه فريمون. اي c'est juste incroyable et je stresse parce que كنقول je vais être à la hauteur باش عرفتوا فريمون دابا كندوي معكم بكل sincérité، mais كنقول est-ce que je vais être à la hauteur, est-ce que tout va être organisé qui m'abrite, est-ce que les photos غيطلعوا qui m'abritent, beaucoup de jugement, beaucoup de هذا. donc j'ai peur de plein de choses et j'ai beaucoup d'appréhension et du coup voilà هادشي اللي كاين. بون انا كيما شفتوا راني جي بريما وصلت شعري
درت ما سكين كير روتين غيبان لكم وجهي كيبري. جي ريان شونجي في ما سكين كير روتين في اخر فلوغ راني وريتها لكم. سي توجور لي برودوي كلينيك. وصافي دابا شنو غادي ندير؟ غادي نوض نجمع شي شويه، غادي نخوي لو لافيسيل وندير فيه لافيسيل جديده. Et غادي نابلودي واحد لا فيديو بور دوما بور لا شين دو فلوغ. سي لو تشالنج اللي شفتو واللي غتكونوا سيغمون شفتوه ديال كي دو نو دو انا ومهدي. يلا ليتس جو نديرو هادشي انصامبل. وبيدمان غندير ان ايبيزود دي مارسيي. قولوا لي فريمون جي انفي دو سافوار شكون كيتفرج في لي مارسيي هاد العام. لي مارسيي باش لو ريست دو موند. واش كاينين دي زابوني موا كي ريغارد سو بروغرام؟ Anna, j'adore, je kiffe. Je sais que ça ne sert absolument à rien, que des fois c'est vulgaire, je sais que ça sert à rien. Mais Anna, je trouve ça super méga divertissant et j'adore les Marseillais. Et c'est tout ce qui compte. Donc voilà, c'est parti, épisode Clioma et Radino en même temps de Il y a pas mal de personnes qui sont la fin quand tu fais les Marseillais. Alors, quand tu fais PC ou téléphone, il y a l'application 6play. 4 cadeaux, c'est totalement gratuit quand tu fais l'épisode. Mais sinon, 6play, je vais te dire que tu fais كتعرف بلي التلفازه كانوا في كندا وسيس بلاي ما كانش في كندا. دونك كنتفرج سور يوتيوب كنكتب مارسيي فيز ريست دو موند 5 ايبيزود اللي بغيت كيخرج ليا اي جو في سا بور توت لي تيلي رياليتي كو جو ريغارد. صراحه اليومات ما كنتفرجش في شي حاجه، كنتفرج غير في لي مارسيي ومره كنتفرج في لا فيلا لا لي دي كوبل بارفي دونك فوالا ليتس جو يس. لا j'adore, c'est mon moment préféré de la journée. J'adore. La vaisselle, et j'ai finalisé la vidéo de la chaîne de vlog. Bon, c'est mieux, je pense. Donc, j'ai finalisé la vidéo de la chaîne de vlog. C'est le challenge qui de nous deux. D'abord, en fait, j'aime bien glisser ou les statistiques de ma chaîne ou de la chaîne de vlog qui تقدر لهم لا ميز اجور سا لي ديرنيير فيديو كون بوستي كتشوفوا ريتش كتشوفوا واش عجبكم واش ما عجبكمش لي لايك لي كومونتير اكسيتيرا. نبقى نقارن ما بين فيديو ولوطر علاش هادي خدمات علاش هادي ما خدماتش اي جو برون اون كونت ديما فو كومونتير كنحاول نحسن راسي او فور اي ا ميزور. اي هاد اليامات فريمون جي بوكو دو شانس باسكو فوز ايمي بوكو مي فيديو سورتو اللي كنحط في لاشين ديالي اي ريتش ديالهم طالع لي فيو طالعين كلشي ديالهم طالع لي لايك لي كومونتير لي بارطاج كلشي اي ça me fait énormément plaisir. Après vraiment les vidéos YouTube كنطلبوا عليهم vraiment تماره. C'est pas facile déjà تصوير la recherche d'idées, la recherche de contenu. كاينين دي فيديو عندي انا اللي كنكتبهم donc ça me prend énormément de temps. Le montage, خدم la miniature et tout donc ça prend du temps et احلى حاجه تقدر تجينا حنايا هي لي كومونتير ديالكم ولا لايك باسكو سي سكي نو مونطر بلي راه لو كونتوني ديالنا كيعجبكم اي كتكون عندنا واحد لا ساتيسفاكسيون كبيره بزاف. ماشي بحال الا تدبتي لا ان كونتوني في الاخر ما شاف واحد وما عجب حد ايتو لو كونتنت كرييتور كيبقى فيه الحال وكيديموتيفا. انا فريمون هاد اليامات شي تري كونطونط. اي فيديو كنحطها كطلع بارمي لي 3 بروميير في الكلاسمون تاع لي فيديو ديالي لي ستاتيستيك من داكشي هادي كلشي يخضر كلشي طالع الفوق. شي فريمون كونطونط اي ثانك يو سو ماتش جايز باسكو سي غراس ا فو فريمون سي غراس ا فو كو انا وصلت لهاد المستوى اللي انا فيه كو غادي نوصل لا مارك ديالي دون با لونطون كو قدرت نحقق شي حوايج اللي ما كنتش غنتصور شي نهار بلي غادي نديرهم. شكرا بزاف. Les amis, d'abord j'ai mangé, la reste de pizza. Mais on va les parce que c'est vraiment pas très healthy.
mais il y avait de la pizza après من midi donc خديت منها شي شويه. Et d'abord en fait j'ai tamisé les lumières وغادي نقرا هذا الكتاب هذا. C'est un livre que j'ai commencé il y a pas si longtemps que ça, mais sur les 7 habitudes de ceux qui réalisent tout ce qu'ils entreprennent. Et c'est un livre magnifique. يلا بديتو هذه شي شويه, je le dévore, j'ai adoré, un livre que je peux vraiment vous recommander. هنا كاتبين بلي le livre qui va changer votre vie. Et franchement il a تبعتو هادشي كيقولوا في le livre ولا تمعنتو فيه وفريمون تكونسونطريتي وتبعتوا النصائح اللي كيعطيو في هذا le livre, mais vraiment sans exagérer, ça peut changer votre vie. C'est un livre qui m'aide énormément à... En fait, le lancement d'une marque, c'est jamais très facile, surtout psychologiquement parlant, à part financièrement, psychologiquement, c'est pas facile. On a des appréhensions, on a des peurs, que ça va marcher ou ça va pas marcher, ou le produit qu'on va présenter à la clientèle, etc. Qu'est-ce que vraiment vous êtes que vous produisez le avec amour et tout, mais là forcément qui coule des peurs et des appréhensions et tout, et qui coule du stress, que je vais gérer le خدمة ديالي وكيفاش غنجيري la marque, كيفاش غنجيري داري, كيفاش هذا. انا aussi je stressais beaucoup par rapport à la perte de poids vu que j'étais pas vraiment concentrée dessus, j'arrivais pas à perdre du poids qui m'a nabarra, mais d'abord alhamdoulilah ça s'est stabilisé. Et donc voilà, j'ai stressé beaucoup parce que la bizarre. Et en fait c'est l'un des livres qui m'a vraiment aidé à m'apaiser, ما نبقاش مستريسيا, ما نبقاش j'étais tellement nerveuse que كان liquide معايا كندور فيه, mais tellement c'était horrible. Mais alhamdoulilah avec les livres que je lis ça m'apaise. Et Hada c'est un livre que je vous recommande à 1000%, je suis sûre vous allez l'adorer. Et d'abord ساليت la lecture ديال le livre ديالي, et مازال صراحه شويه باش نمشي نعس, مازال ما جانيش نعس ومازال الحال. هادي يلاه 9:30 ديالي. باغا نبارطاجي معكم la série اللي بديت, donc سميتها Permis de vivre. donc c'est une série je pense espagnole ولا مكسيكيه, عرفتو ما كذبش عليكم فكراتني في الاول في دوك لي سيري اللي كانوا كيدوزو في دوزيام دوك الافلام المكسيكيه, mais صراحه ça n'a rien à voir. À travers les épisodes j'ai découvert الصراحه علاش الناس عجبهم هاد لا série. c'est une très très bonne série. les لهم شويه تاع الحب, شويه تاع لاكسيون, شويه ديال هذا. vraiment je pense qu'elle va vous plaire. انا j'aime beaucoup, je suis à l'épisode 6 actuellement. نتفرج كندير un épisode par jour, et ديما هكا كنخليها en fin de journée parce que ça m'apaise, j'aime beaucoup. donc voilà, الا كتقلبوا على une série sur Netflix اللي تفرجوا فيها بداو Permis de vivre, je pense que ça va vous plaire. et en plus de ça راه جايه une vidéo spéciale Netflix اللي غنعاود لكم فيها على كاع لي سيري اللي تبات. vous inquiétez pas, ça arrive très prochainement sur la chaîne. Donc voilà les amis, كان هذا هو الفلوج. جيسبر يكونوا تكونوا دوزتوا القصص. بينا معايا شوف بوبي تما فين مكسله الارنه اللي غنوريها لكم, ما يمكنش. ها نتوما شوفوا هاد الخبزه هادي, ويلي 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 مسكينه. Mais bon, صراحة je sais pas الفلوق هذا واش جا طويل واش جا قصير, franchement aucune idée, mais j'espère يكون عجبكم وتكونوا دوزتوا قصص بينا معايا. انا je vous aime, je vous fais des énormes bisous. je sais que كثرت عليكم كل ساعة كندوي لكم على ما مارك وكنقول لكم غنقول لكم je sais, mais ça arrive bientôt, Inch'Allah. Ça arrive bientôt et je sais que vous allez aimer. Je sais, parce que c'est vraiment quelque chose qui me ressemble énormément. Et voilà, c'est tout, Inch'Allah. Je suis trop contente. أنا دابا غادي نمشي نعس باش نكون غدا ready pour le shooting. Trop de travail غدا تابعني, ولكن on va le faire dans la bonne humeur parce que c'est mon rêve qui va se réaliser tout simplement. Bon, je suis trop excitée. Je vous fais des énormes bisous. نتلاقاو très prochainement, Inch'Allah. فيديو جديدة هنا على القناة. gros bisous. باي.